ڳالھوں ہے کہ ہارویسٹر آوݨ والی ہے تے گھماوݨی ہے، موسم دی ݙس تے 3، 4 دن بارش ہوسی۔ لوڈ کروینے لیبر کوں۔ ویڈیو کوں لائک وی کیتا کرو، شیئر وی کیتا کرو۔ کجھ نہیں تھیندا، نہ پیسے لڳدے نہ کجھ لڳدے۔ اے میرا ٹریکٹر ہے پیا، ماشاءاللہ، 13 ماڈل ہے، غریب جیہے بندے اپݨے حیثیت جوڳی ڳݙی رکھے نے۔ میرا بھرا شوقین ہے، دھامے شامے کٹ شٹ لڳی ہوئی ہے پئی۔ تے ایہو کریندے پئے ہیں، ݙیکھو۔ لیبر فائنل ہے، لݙوں؟ ٹھیک ہے، وت لݙینے۔ اے تاں ویڈیو دے وچ جیڑھی چیندی پئی، ایندا ناں ہے مہک ملک۔ اے بڑا کم کریندی ویسے۔ تیری کتنی وزنی ہے، ݙیکھو۔ ترے ترے، چار چار بندے۔ ݙیکھو، اے ایوریج تہاݙے نال شیئر کریسوں، ݙیکھو کتنی ہے۔ اے مہک ملک، یہ دیکھیں سامنے جس کو کانٹا لگا ہے نا، یہ مہک ملک ہے، لیبر سب سے پیاری ڈول ہے بھائی یہ لیبر کی۔ یہ مہک ملک تھی نا بھائی؟ اے جیڑھی وݙی پنڈ پئی اے، شرط لیندے پئن میݙے نال، تے میݙے کول چویندی ہے نہ، انہاں چوں جیڑھا چا ویسی، اونکوں موبائل ݙیساں سیمسنگ دا۔ کیڑھا چیسی؟ چاچا چیسے؟ عمر شرطاں لیندے نہیں۔ توں چیسے بیکا بھیا؟ او جیڑھی پرلی وݙی پئی ہے۔ ہاں، او وݙی چاویں تاں تیکوں نواں موبائل ݙیساں۔ چینے؟ اگر میں چا ڳیا تاں توں کیہ شے ݙیسیں؟ توں کیہ شے ݙیسیں؟ نہ چوئی تاں وت۔ اے ٹریکٹر کوں جیڑھا چلا گھندے، میں سمجھ کار کوں چلا گھندے۔ تے اے پریشرائز دا سٹیئرنگ ہے پیا۔ سیم ٹو سیم کار لڳے رہی تاں پہلے لڳدے ݙوجھا، تریجھا، چوتھا۔ تے زبردست۔ یعنی کہ ٻئی وغیرہ نکل ڳیا۔ ایندا اے مزہ ہے۔ اپݨے کلٹی وغیرہ، یعنی کہ کم جیڑھے ہوندے نا، او مزے دے کریندے۔ کلٹی اپݨی اوسط توں زیادہ اچھی لڳدی۔ تے سٹارٹ کریندے پئے۔ جی جی۔ اللہ کرے ہارویسٹر والا جلدی آ ونڄے۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ تساں ݙیہدے پئے YouTube channel village life colours تے میں ہاں محمد اصغر۔ ساݙے دیہات دا ماحول ٻہوں ہی زبردست ہے، جیندی کوئی مثال نہیں ملدی۔ ہیلو شنے صاحب، کیا کر رہے ہو؟ آئے ہوئے گھاہ کپیندے کھڑے مکی دا۔ ہاں، ٻیا نال کون ہے؟ اے مسات ہے میݙا تنویر۔ اے آکھے شاعری بڑی کریندے۔ بس کدی کدی کر ٻہندا ہے۔ اچھا، اے شعر تاں سݨوا چا۔ کون سا؟ جنگل والا شیر، ہندی والا، پاکستانی۔ واہ بھائی واہ، ادھر آئے نا، سامنے آئے، کیمرے کے سامنے، کیمرے کے سامنے آئے۔ بولو۔ آپ کو کون سا شعر آتا ہے؟ مجھ کو تو ایک ہی شعر آتا ہے، پر اچھا۔ جنگل والا نہیں آتا نا۔ ابا جیڑھے اے سرائیکی دے وچ سݨوا ایویں۔ جے جئیں سݨوا، سݨوا سہی آ ساکوں، ساݙا دل آہدا پئے، آ جیڑھا موسم سہانا بݨا کھڑے نا، سݨوا ہݨ۔ مجھے تو اپنوں نے لوٹا، غیروں میں کیا دم تھا، ہماری کشتی وہاں ڈوبی جہاں پانی کم تھا۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ شنا، پیسے کھلے ہی نہیں؟ یار کوئی نہیں، مکی چ آیا کھڑا، پیسے کوئی نہیں۔ اچھا۔ سویرے ݙیساں تے 10 روپے۔ شہر دی داد ݙیوݨی ہے۔ یقین منو، میݙے ٻیلی ہن نا جیڑھے، بڑی خوشی تھیندی ہے انہاں نال گپاں شپاں لا کے نا۔ اوئے ہک ٻیا شعر سݨوا چا میرے ناظرین کوں۔ شعر سݨوا چا، شعر سݨوا چا۔ شعر سݨوا یار۔ سکے ٹکر تندوراں تے۔ آ واہ واہ۔ مائی نوں منا لیساں۔ لچھے ݙیکھ کے انگوراں دے۔ واہ بھائی واہ، کیا ہی بات ہے شعر۔ او یار، شعر سݨوا تے مزہ آندا پئے، یقین من۔ سݨوا یار، دیر نہ کر، ٹائم تھوڑے، ویڈیو لانگ تھیندی پئی ہے، سݨوا یار۔ کوئی کھل چ نگاہ لایا۔ واہ واہ۔ آکھو میرے ماہیے نوں، جموں رنگ دا رومال آیا۔ واہ بھئی واہ، شنا توں سݨوا یار۔ پہلے توں تاں سݨوا چا۔ یار میکوں اچھا سݨوا ݙے نا، فنی سݨواواں؟ توں جیسا مرضی سݨا ݙے، سݨوا سہی، ساݙے کناں چ آوے۔ چلو ٹھیک ہے، ولا سݨویسیں نا؟ غزل سݨساں میں تیݙے کولوں۔ ٹھیک ہے۔ چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں۔ واہ واہ، واہ واہ۔ کھانسی مونگ پھلی سے ہوتی ہے، چھواروں سے نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہاں۔ اچھا، ہݨ اے سݨویندا ہے، سݨویندا پیا ہوسی، چل۔ کنتے ڳئے، شعر اینوں لبھدا ہی نہیں، پوئٹ ودے تھیا ٻہوں وݙا۔ سݨوا یار۔ کیا؟ غزل سݨوا، غزل۔ ہاں۔ چل بھئی۔ نمکو توں پتیسا لو، تے جتیاں توں اݙیاں لو، تے اݙیاں توں کھوتیاں لو۔ اچھا۔ تے ٻیا توں کیا ݙساں، غزل ٻئی آندی ہے، ٻئی لوک دی نہیں ݙساں۔ اݙیاں توں جتیاں لو، تے جتیاں توں پتیسا لو، تے نمکو توں دال لو، تے کھوتیاں توں بندے لو، تے بندیاں توں لسیاں لو، لسیاں توں لو، پاݨی لو، شکنجی لو۔ اے برے غزل ہے بھائی۔ اوئے ٻہوں وݙی مشہور غزل ہے۔ اے تاں نور جان بڑی گاندی آیا۔ توبہ میرا۔ نور جان تاں خود تھی ڳئے غزل گا گا کے۔ اے ٻہوں اے تاں پھیری والا آہدے جیڑھا چیزاں ویچݨ والا آیا ودا ہݨ۔ او تاں پہلے نور جان کول سکھا نا۔ چیزاں ویچݨ والا۔ اچھا، اچھا۔ پتر ہے پیا تاں گانے او جئے گاندا۔ واہ بھائی واہ۔ تاں اڄ موسم وی ماشاءاللہ زبردست ہے تے بارشاں ݙس ڳئن چار پنج ݙینہاں دیاں تے سورج مکھی ڈھوندے پئے ہیں کہ اللہ خیر ہی کرے کہ بھئی ٹائم نال نبڑ ونڄن کم۔